ءِ رہشون سردار ایاز صادق ءُ حاجی لشکری رئیسانی ءِ مشترکہ پریس کانفرنس۔ حاجی لشکری رئیسانی ءَ گوشتگ کہ مسلم لیگ نون ءِ ڈل ءُ قیادت ءِ مشکور آں کہ آہاں وتی پارٹی ءَ ہوار بوگ ءِ دعوت داتگ۔ سردار ایاز صادق ءَ گوشتگ کہ حاجی صاحب ءِ مسلم لیگ نون ءَ چہ 50 سال کوہنیں سیادی آں۔ حاجی لشکری رئیسانی ءَ ہرچ وہد ءَ سچ ءِ پلہ مرزی کتگ۔ مسلم لیگ نون ءِ رہشون سردار ایاز صادق ءُ حاجی لشکری رئیسانی ءِ مشترکہ پریس کانفرنس۔ حاجی لشکری رئیسانی ءَ گوشتگ کہ مسلم لیگ نون ءِ ڈل ءُ قیادت ءِ مشکور آں کہ آہاں وتی پارٹی ءَ ہوار بوگ ءِ دعوت داتگ۔ سردار ایاز صادق ءَ گوشتگ کہ حاجی صاحب ءِ مسلم لیگ نون ءَ چہ 50 سال کوہنیں سیادی آں۔ حاجی لشکری رئیسانی ءَ ہرچ وہد ءَ سچ ءِ پلہ مرزی کتگ۔